سلاوان مرحبا يا شوان اديني حتى نمير بربر تيليفزيون يدي قبل العرض انا رو غرفاج ويشين لي فرير باعو اختبان اديني غنشوف يا شوان مرحبا يا شوان العسلامة نون اعطيكم الصحة يمي درام القبالة العرض انا غندي نشيع دونك اسايني نخدم ثمغرة فودريس تفسوس فو منزون تفسوس بون جو مي بريزون دابور علي واد دليلا سوي بريزيدون دو لاسوسياسيون كومينال افو شتوا دي مولو تريوان تنضيفان دونك اسينا قد مغرا او نون دو تادوك لي ني سلمادن دين المادن دي خدام من لي كولايني تمغرا ودريس تمغرا اي لا جورني مونديال دو لا فام في زرفان تمطوس دونك اسي نوسد بلي قد نصفرح لي فامي نصفرح طمطو نصفرح الراش دونك اسي نخدم ان بروغرام ان بو ريش اي ورشنا غير خلاتنا تزورنا الراس جميلتي اي طمطو اي تشيخ تشيغي جان تموتون 2015 دونك صراحه كني صب سطوح جايا تجا خميس تجا راويس جد جد كويس لي زامين داكلاس لي كوليك راشي شراشي صغاراي Madame Iken Lila, c'est le plus grand événement, c'est à l'hommage et Madame Aïne. Puis Ikera, Tlawine Rissawane, Nikhdmen Daïne, Irissawane, Maman Zara, Madaïne. On a eu des pièces théâtrales, des chorales, des chansons et des danses kabyles, des défilés de mode. Et il est mis sur un petit ban. C'est des enfants de première âme, des élèves de première âme, c'est des Khdmen. D'ailleurs, puis la remise des attestations, des petits cadeaux pour les participants. À dîner, c'est un merveilleux jour où nous dirons d'ailleurs, amad les exposants, amad les familles, amad les chouchatna, amad les troupes de danse, amad les naïens, des naïens, ça parle musique. Oui, les marins, Berber Télévision, Monsieur Sayed El Hassan, les directeurs, l'ancien directeur et le nouveau directeur, les chouchatna marins. À ce niveau, tu connais ça, c'est un merveilleux jour. C'est un merveilleux jour. C'est un merveilleux jour. يا ليون هذا جدا سنوفا في كلتا المرتزيد غار غار مسائي كان ليلة تويتر بنين فلاس ثم ديث نواس 24 أكتوبر 2015 تلها غامة تيمات أمام التسلمات إيه هو كنا دا سنر تجميت أسن سيول إما سابوزي تصحرا أو كذلي تسيا معلم أغداوي نوال فلاس Un poème sur la femme C'est un poème écrit par Madame Samia Ihyaoui, poétesse du village Tigrin Ait Abbas. Un poème sur la femme ainsi que son combat. Un poème dédié à toutes les femmes à l'occasion de la Journée mondiale de la femme, particulièrement à une enseignante de la langue française, enseignante à l'école primaire Braik Mohndoua Martiban. Madame Iken Lila Mouel Fizineb, née le 18 novembre 1964. Cela fait 6 ans déjà, le 24 octobre 2015.
Dès qu'arrive la date de ton départ, les souvenirs envahissent nos esprits. Toi, qui incarnais la joie de vivre, qui as pris soin de tout le monde, de ta famille, de tes enfants, de tes élèves, de tes collègues de travail. Tout le monde te doit tout ce qu'ils ont réussi dans leur vie professionnelle, scolaire, privée, universitaire. Aujourd'hui, on demande à tous ceux qui l'ont connu d'avoir une pieuse pensée à la mémoire de Madame Iken Lila. Que sa belle âme repose en paix. Avant de lire ce poème, je demande une minute de silence. Le fruit d'un mariage sans amour, conçu en une nuit où du sang a coulé et des cris et des pleurs ont été étouffés. Le crime, que s'est-il passé? Rien de bien grave, c'est d'un viol légal qu'il s'agit. Je suis venue au monde sans youyou ni tambour. Je suis née dans la souffrance, contraction et déception. Je suis née malédiction. J'ai été élevée dans la pure tradition montagnarde, obéissance et soumission. Me faire petite, ne jamais briller que par le dur labeur. Baisser les yeux, ne surtout pas élever la voix. Serrer les genoux quand je m'assois. Je suis l'agneau et les mâles, tous les mâles des loups. Je dois grandir en rasant les murs, préserver au péril de ma vie, ma virginité, jusqu'à ce qu'on m'autorise à la livrer. À me la faire arracher après une cérémonie débutée par un verset qui porte si bien son nom, la Fatiha. Le verdict de ma dignité et de mon honneur sera rendu ce jour précis. En secret, ma mère priait pour que mes draps de sang soient éclaboussés. Elle me souhaite donc le même viol que celui qu'elle a elle-même subi, que ce mari assoiffé d'autorité vienne marquer son territoire avec brutalité. Pauvre maman, qui se demande souvent ce qu'elle a pu faire au bon Dieu pour avoir comme fille une disjonctée, ogresse et le sobriquet dont elle m'a affublée. Je suis déception en plus d'être malédiction. J'ai refusé ma condition de pauvre, j'ai haussé la voix, j'ai même crié ma joie. J'ai décidé de me battre, de vivre, d'aimer, de courir les cheveux dans le vent, de rire aux éclats, d'aborder les sujets interdits, d'uriner sur les tabous, de m'asseoir sur les terrasses des cafés, de soutenir les regards indiscrets. J'ai pris soin de déborder de tous les moules où on a essayé de me caser. Je vomis le patriarcat, l'ensemble des traditions qui nous enferment dans une prison dont les barreaux sont pudeur et honneur. Ces valeurs que les poètes nous chantent en soporifique mélodie pour mieux bercer nos illusions. Les endormir dans un lit d'interdit où tous les rêves nous sont confisqués. Je suis kabyle et fière de l'être, descendante de Damia, de Fadman Soumol, de Hassiba. Je suis une personne à part entière, ni la moitié ni le tiers. Je veux mes droits, moi qui n'ai jamais manqué à mes devoirs. Je suis une fille, une sœur, une épouse, une mère, mais avant tout, je suis une femme. أسفروا على دوير دسفروا صغور ثم دياس مسا سامية يحياوي انت الدرس دي ورينة عباس دسفروا في ثمطوط في ثقشيش أكوي زرفان في ثمطوط أثنى هذو غيوة تسلمات في سلماذن ذو غربة زمن زو برايك محمد وعمر طيفان طروح تجايا غلا معنا مازالي تقولا وننا ثموث جادة خميس راوي سين المذنيس أكوز الحبابيس ثموث أسنى 24 توبار 2015 ستيس قوسنايا ثقشيش أران فلام ثيكورا نان تا يد الحرمة تفيمي ما ولا لا شبحة تقشيش تا سوسمية ذا فزيم غافيمية إمسلاين يومية ورس مرمود ورس عقيد ورس روغ ورس مجيد التوضد غار وين تفغيض فروغي والنيم صوبا قارويم ما تزمرت سخسي ولا ذا اللاغيم أخمم يغار يراوال يتاوي تشوال الحيف ديما ديقال ورتنادي غف ثايري غا تزوجي غا تسمغي نيغان بركة الهضور غا فتيل الليا يليش تواشور تور تصفق سي بردان التعقد غا في زرفان يار وشانن ذي الفان أمطيقيم ذقو خام داو العناية نفافام دقربين إمام توعار الهضران مدن نيف تيرو قزا غور سنرسن ور تنتجا غا مسن سقواس مراد لالض غار واس مراد مثض التامي تيزلي تارا تسلض دلاقا فريونيم في كاموري تو درثيم نادي غاني ذا ثلاثو مرثيم ثاف كام يون ديك سوري تالاس ميال يون يقع تاوي للحرماس ميال امدان يسين تيليساس اعبوضي ماشي دفني قد فرن ديك ستيرو قزاك الطيق قال العوايا تتشنوفيق سنيني ثان ميرتا تاسيلي تيسيا اوك الصحراء اي ثيري واك ناس نرتاج ميت واسن فكارا زي اينات اسن سيو اللي حد قراوان مادامي كان حد قراوي سنا حد كتفاميل تيس
ادياس وكنس نفكل كادو ايناس ادس بعزي مسا بعزيز نعيمة وكنس نتفكيث الزول في الاوان العسل ما مرحبا يسوان اوي خديوس المرار ذايا تفسويتي مزيغان اتفتح حد في كريحي تمورث لا عمرت زمورث الزين اريد تلوس في الزمرين اتين الزوين هذي قيم وحدس ارس تلاعين الي جان حضركني غور الزين الي جان حضركني غور الزين اتاوم دبريز ونسين أو نسو الحرر في سسنا النوكرموس أنتسير نور نحوس أنتسير نور نحوس حضرت صدرت وزم تزور طار وين دامن طارك سبي باقن طار فقار ذا يغار سعناكم دني ضارين سعناكم دني ذا خامس عي ضارن دا شي ذي ضارنيس ذي جقا هذي تفسق فودي تغلي يارا من هون ساري ضارن شي وزر مفوع بوضي قدا تغريتي ما تفرق أبرز يارق أنشر يدك ذا صبار أنشر يدك ذا صبار تصاد حرق أرب بدي سبين الحق وينفي عني مطاوين أمشومش هذا الصارق أمشومش هذا الصارق قضي تغزز قشارن لش أردت يدي قلعين لش أصفضك زكا الفعليس ويني خدام الفعليس دوين يخدم تورثو الدار يري فاسنيو من هيدو في الدمعي وين من هيدو في الدمعي وين وهي ضخام اللي بزادو نيكو تسدغي وين اش ردني ناس تكون شرية وضع الحديس تيد تعرقو بريدي سودي بها اللطري صار خصن تكسومة العبد ونساي ثاسة كدي صغلي في الشافة هذي روز منطاصة تسردون تود جيميس دوني توجدني في خفيس ونزران دات ستاقارا بابا سين كريت ميس جنت الحبابيس قرنتو لا تير قوا لاشي السبة ميك حسن وخلول دي الغيضة أصهر قاسي تسقني تنسى رثا عدي الطلقة
ير لعب ذاك ديال رزر رزلوزا وين ورث نسينا سيني غوري اللي حدا نتا ازيغ ديال سوا يولدان قوان معني ستيس كرا ناس دوني تروح زين فلاسين حزن يدي قران زي مطيع السما سلوي ذاك يوم سن اكنا كل عيبات سيرني وين تلو عرد دمشوم اكي الشربو الهموم يا نادي نطدقيا إيوا إذا كي صانا غروم ستنور بول مكتي مدا زوالي زوالي ظلم حقور القاع ثقور ولا تيقيتو دغليا ولا تيقيتو دغليا أو إذا كي زدغن لعليا الماكلة نسندوزيا طيلا وين قلنا كني كبرالي ثلاثة زوليا في حلا دحوج طاوت الجن تليا إقلق المنغزرين أبروع فساوين ونظن ديك تشدو الوقت ونظن ديك تشدو الوقت لا عز بوسو حسيفين لا عز بوسو حسيفين هذا كي غشتي شرافي وستشوكي ضارة زهنية سوامان زي غذا ورشال عهد غورت تشيغارة يلي ناتو إذا كون صاير رحمة يروال نسن صلامبا حزن الفلاس يمسوقا الرندي ظل عندي الماء ونقص نسخل الرحمة وصاصي شرط سي زمن وردي قري وصاصي شرط سي زمن ورزري من هيك حكم قدوني ثايا نكتر لا غير وجيلين واذا كي نحافل وينو نساي الوالي لو ضاتو غالدا ساون يفاد نكاون ولا تزمر تغلي القلي من سيا قولي سي وسي غي سيا اللمبات خسيا يساخ يزري زقمطيا تاوين لوهي سوالن قبريل مريد نعدي يونوري طالي ذيك سنطلب انتين الربي اعوين الله خارس يعرق الدوني ذيك سهية ايه سلف رحضة مقران عيد نرزك اغورون السلام هذه لي عدف ساس قراون يونس فرو كان تعطي الغارة تجملت كانيث مطوض اش حالك ميران دير ريت ازالي مور تحسيبن ذي سميم يضحاد ذا غيليف نغامين يستقاذن اقدش نغربي كيف كيف سقامينك ميد بذرن ولا شري فور ترويض ناغو قرور تعباط امزونك نور تليض ذمدان ونشبي وياض ادجهم المرور تليض نزرا كل شي دا سماط اشحال اكميران دولار استي تعدين تسويعين مشكلك فوت قصار تفكيك متغمر تاكين شحال ويديك ميران دي تموشوها نقلو قال والسن ما تتكن النان تمطط بناغ في الشوال شميتي بنان في الصبران يطفن نفسي ودرغال المران ستقسيتها في سوث أديني سويسي ثران المران ستقسيتها مورث أديني أغثيفي تبنان يميد كما يتم الدورت يسمي قولي وزطان يومي في اللام الشبك تيل اللي ماشي ستوذمت يومي نقف ذو حيك ما تيكلم تبنى فتيدت غاسا ذري ذي ما تنشرك تفغين مورد أغتت أتصغرط واتصغرط السامة كم يطلين قيت متيت تير تلصد قران غاكني بغيلين ماسي الصوابور تشيقض ثغر ما في مدنير كلين السيهيلة من السوالك من سبدي القديم السيهيدين اللوكلال مكالن سدوم قليم يويد هذا من فكزال يسفك سنرت غريم يسفك هذا من فكزال يويد سنرت غريم تنمرت الزون فلاون مصر خاف لاون عسلما لونا سدر فنضيبان نفرح يسوان اميدو سامغورنا صد فرح ذن قران أقلع نهيا تمغرا تمغرا نوزرييس تمغرا الويمارس الخالات نرايس تجميل تيواسا نرايس تجميل تي الخالات اسم طوس عندها ثلاث مرت نفرح يسوان ان شاء الله تكمل تجميل تي تكمل تاوسا القران تصرف فرح ذزهو امد مكتم تم طوس الزاير وتتوم ترى مرحبا يسوان فرحة يسوان نفرح يسوان صحيتي مدر زام غورنا صحيتي مثتوما تم طوس الزاير الزول في الاول ذي تزوار سنين يا بربر تلفزيون العسلامة ايناس مي درزار داين يا غرث غيوان تنظيفان امي انت تي دي صواد الصوت نا غندما لا انت تي غي ترافقن نسدر ذي اسنر تجميل اثم الطوث
الوي مارس اسن تجميلت ذا يخدمان مرة واسنين ذا من نخدم ذريس نخدم حول لي زاكتيفيتي جالس نسيليبريا ذريس مزوانو نربيع دونك انا راهي استجملتي يوثون ستو يارا تيني غي صغران قل بريمير ثايا مدام ايكان كان ليلى فلس يعفو يرحمها ثيا ترحم ربي تنذكر سوا الخير انت في غير صغرى انت في خدم من ذكنا بريمير فوالا تج دونك ميرسي بيربير تيليفزيون تنمير
هاد روحنا دور ذاك الصحاب دليله دونك الزلف الاول مس جنادي رباح المهالو غرباز ديفرا ربع وطيبان ميرسي بربر تلفزيون يدير زان غورنو ثان ميرت الوال بور كوفرير سيت ايفينمون ليفينمون دونك il concerne le double anniversaire donc de la journée mondiale de la femme ainsi que Adriis. Donc on a fait joindre l'utile à l'agréable. Nous avons fait un chenot. Entre-temps, nous avons un repas traditionnel, donc section du Driis. Et entre autres, c'est pour insuffler l'art donc, de l'amour de la patrie aux nouvelles générations. Ainsi qu'à nos élèves, donc, Bachad Alim, c'est le traditionnel, et ainsi, par rapport à la journée mondiale de la femme, donc, nous avons un programme un peu riche. On a commencé par rendre hommage à Kini Dellan, la présidente de l'association Massa Aliouet. On a rendu hommage à Tchirt. Et le 15 octobre 2015, j'ai cherché l'école primaire de Yibsaouna, l'école primaire de Tiban. Voilà. Donc, un programme riche, dans le Sfarha, pas mal de catégories de gens. Nous avons une exposition des objets traditionnels. Ainsi quelques extraits sur nos traditions, sur Adriis, sur la femme. Et le programme continue à Tchkrak, tous les participants et Diwsan, les exposants. Je remercie infiniment l'association ainsi que le Cheikh Nord d'Ikhdamel qui ont contribué dans la réussite de cet événement. Alors, Arbazna, je me présente, je m'appelle M. Madali Mohandouidir, le Cheikh Ntariq Dayen, Sarek, l'histoire et la géographie Dayen. C'est ma 33e année de l'éducation. Cela est au Douas, Anda, l'expérience n'a pas été de l'Ahfad Gdounid, de l'Ouaini de l'Ahfad Gourbaz, Ntakitib Stahayen. C'est avec beaucoup de passion et de patience que je transmets à Inisna, comment sortir des sentiers battus. Bachadawin, Abrid, et tu ne me donnes que les gars, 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 les encourage les gars, les auteurs. Je suis un passionné de la littérature, en particulier d'Albert Camus. Donc j'encourage les médecins, nous sommes d'Aran, Adgaran, Admaklen, Bachad Franchitoh, que le programme, ça distresse, ça détend et ça forge la personnalité et la culture individuelle et la culture, collective. Atekun Sahakun 8 Disksen Filana. Et on rend hommage à Cheikh Tigmouzin Dayegorna, nous sommes créés tout le temps, c'est une vraie maman, et je remercie tout le monde.
الزول في الاول نسيو في يسون بربر تلفزيون يديروا حنا دي كوبري ليفينمون يا كينيا جو مي بريزونت الحسنة تسعو ثوغريش شميني جو سوي ان هوم dans le cadre de la promotion de l'identité amazigh, particulièrement la culture et, les traditions. Je participe à chaque événement, de la promotion de l'amazigh. Je représente toutes les associations au niveau de la région à Touarich. Je remercie pour l'invitation qui a été adressée par M. le directeur et l'association à la présidente Dalila. C'était un grand plaisir. Le produit du terroir, l'exposition, les traditions berbères, kabyles en général. Je remercie encore votre présence. C'est Mirth Agma. Pour la dernière, on va à Maghrebi, France, Isli, Isli. Comme tu vas à Isli, Isli, France, ça a une journée à dire que l'exéwat chant. Ça a même à 4 années à te tuer table. On connaît d'ailleurs à terre. On connaît à Tita Witi, Mass, à Stenizouer. Et ma tchakna wardi, à tout manif. فمن أنا راح أتبريوي تمغريوي فرنسا إسلين يذيل سلق شبلو تسلي تتل سلق شبلو أدقيمان الشيخ سيدير أسيخ دمكة لدي موان فورمان يزيو إتي ماريي أتاني فكيس تنكوني دايي تمغريوي نعقو بلتادي أدي فكلاتا تنتمغرس تشارن تخار تتشول دوشي شوار سيا ترسى بالين خدمو خدم انتاك تماريوي وخدم امتلا وتهضير غير تماري كسي كونتو الماء المئات سنة وتهضير غير وتهضير غير انو غال غير مدام غزلية ديني غاو النطاس خما غزريس اديس مسيو مداليا محمدو يدير اديس اسيف كالكادريس Merci tout le monde. ثورة غامض نوض غار تقيرة مغرية ونديني غا تنمير تبنونا كومي دوسام تنمير تي بربر تي في شبح المغطى مغرى تنمير كوتي معروض نيا صحة العيد نتا الخالات ان شاء الله كل سبوع ساكوني ديتها بخير نسالمي عجبوني الحال و صحيت تنمير